هلا الفرنسيين يعني بيحبوا يشوفوا شيء على الواقع، يعني بملوا من الشيء اللي بيشوفوه بالتلفزيون او في صالات العرض او كذا. هذا الشيء لمسته من المعارض اللي عملتها. الناس بتحب تشوف شيء على الارض، بتحب تسالك، بتحب تاخذ معلومه زياده، بتحب تعرف كيف كانت عيشتك وكيف صارت، بتحب تقارن عيشتها بعيشتك. يعني كثير ناس بيقولوا انه يا ريت فينا نعطيك كان شوي من حياتنا الحلوة. اليوم كان في ندوة حوارية بتحكي عن الحرب في سوريا، انعملت بكلية العلوم السياسية بجامعة غرنوبل، واستضافوني لحتى أكون بهاي الندوة. اتطرقنا لكتير مواضيع بهاي الندوة، وعرضنا فيلم بيحكي عن مدينة حلب من أول الأحداث لتقريباً لوقت الخروج من المدينة وفك الحصار. عرضنا فيلم بيحكي عن سجون النظام وكيف الناس بتتعرض للتعذيب وكيف بيطلعوا من السجن رغم انه بيعملوا لهم مكياج وبيطالعوهم قدام التلفزيون على اساس انه ما فيهم شيء. اشتغلت كمان قبل هلا 6 معارض بفرنسا بمختلف المدن الفرنسية. عملت كان معرض كمان بفيزا بور ليماج، هو مهرجان فرنسي يقام كل سنة، مهرجان على الصعيد العالمي. عملت كمان قبل ندوة حوارية بسنوية مدينة مانوسك. عم بشتغل على هذا الموضوع لحتى الفرنسيين يشوفوا شو صار بسوريا ويلامسوا هذا الشيء على أرض الواقع ويحكوا مع حدا كان موجود بالحرب. Alors bah le sujet syrien c'est quelque chose qu'on aborde assez souvent dans mon école. Mais là vraiment bah en fait on a toute la dynamique et le processus, c'est vrai que c'est quelque chose qu'on s'est beaucoup intéressé plutôt en 2015-2016 et c'est intéressant d'avoir un retour sur expérience d'une vraie personne qui était présente avec des images. Un intervenant dans la salle avait dit voilà, on a beaucoup d'images des médias mais quand ça vient vraiment de quelqu'un qui l'a vécu, c'est quelque chose de fort. Alors j'ai trouvé que la conférence elle était exceptionnelle. Enfin on a beaucoup de chance ce soir d'avoir pu rencontrer White du coup qui revient de Syrie. Ça, enfin que ce soit pour ma part ou pour toutes les personnes qui étaient là ce soir, à mon avis ça a été un moment très touchant et notamment par rapport aux images de guerre qui nous a montré et qu'on a eu la chance de voir en fait à travers son regard de l'intérieur du conflit. Et ça a été vraiment choquant et en même temps très beau et très intéressant, surtout pour nous qui sommes étudiants en sciences politiques, en fait, de voir des vraies personnes qui participent au conflit et pas seulement des images qu'on voit à la télé de manière courante. Voilà. أكثر موقف ممكن كان هيك يعني كان بالنسبة إلي كثير قوي، يعني حسيت من جوا أنه أنا قدرت شوي وصل صوت الناس. عملت معرض في مدينة اسمها فوركالكي. الناس اللي إجت حضرت المعرض كان في 5 نسوان تقريباً، أي 5 نسوان كانوا عم يبكوا بالعرض. هون حسيت انه هدول الناس اللي عم تشعر فينا انا قدرت اوصل صوت الناس اللي كانت جوا.